شرپدار اشکنوک چاروکاں، ماریا وقاص ءِ توار ءَ شما وزبتے اشکت و ما رمضان مبارک ءِ حوالہ ڈاکٹر ارشاد احمد نشتہ، ما آئی ءَ گیشیں جست کنیں۔ ڈاکٹر، انسولین کہ مردم جناں، انجیکشن باز جناں، اے چیز، اے کواں اسٹیج ایں و اے مردم احتیاط نہ کناں، ہما اسٹیج ءَ رو، یا ہر شوگر مردم اے اسٹیج ءَ آخر رکھے؟ واجہ یک تو با ٹائپ 1 گوشاں، آئی تا اولی روشا انسولین جنگی۔ چا پہ آئی جسم کہ ہستے انسولین تیاری نہ کنگی۔ تیار ہچ نہ کنگی۔ ایبسولوٹ انسولین ڈیفیشنسی۔ پدا کہ ہستے بعض وقت کائے کہ ہما کہ ٹائپ 2 ڈائبیٹک آ، اولی اولی کہ ما گوشاں کہ لائف سٹائل ماڈیفکیشن نے، پدا اورل ہائپوگلائسیمک ڈرگ کہ آ کہ دوے ورگ گولی ہستاں، ہما ورگ بیاں۔ پدا وقت کائے کہ آئی انسولین ضرورت کبھی۔ چا پہ کہ آ انسولین کہ آئی کہ جسم پہ پیدا بھی ہے، آ باز کم بیانا رو وقت۔ آئی ءَ ما ہمے وجہ گوشاں ٹائپ 2 کہ ہستے پروگریسو ڈیزیز ہے۔ پروگریسو۔ لیکن بعض وقت کہ ہستے ایمرجنسی ہے۔ ایمرجنسی۔ آپریشن بھی ہے، اسٹروک بھی دا یا ہارٹ اٹیک بھی دا یا ہمے ڈولے چیز بھی دا، تو آئی واسطہ کہ ہستے پدا انسولین ضرورت بھی یا انفیکشن بھی دا سیویئر قسم میں، تو پدا آئی انسولین جنگ ضرورت بھی آئی کہ ٹائپ 2 ڈائبیٹک پیشنٹ آ۔ ڈاکٹر صاحب، نارمل، بغیر، مطلب، چنا روچگی ءَ، مطلب، شے کہ سبارگ نہ کنگا چی، آ چنچو بی بی، او ورگا بعد چنچو بی بی۔ نارمل چنچو کہ تو اوشے شوگر نہ ہے آئی ءَ۔ سر، سہ کیٹیگری بوت کنا۔ یک تو نارمل ہے، یک ما گوشاں کہ آن درمیان آئے۔ یک کہ ہستے شوگر ہے، کنفرم مطلب، صبح کہ ورگ نوا بی بی، آ چنچو ٹیسٹ ڈائبیٹک ہے۔ ڈائبیٹک۔ بغیر ورگا 8، 10 گھنٹہ نغن نوارتا، آئی تو شوگر ٹیسٹ کنے، آ 100 ءَ باید کم بی بی۔ 100 ءَ چہ برز مہ بی۔ برز مہ بی۔ آئی کہ ڈائبٹیز شوگر مرض ہیں، آ 126 ءَ برز بی بی۔ 126 یا 126 ءَ برز بی بی یا جہل بی بی؟ نہ، برز بی، آ ڈائبٹک ہے۔ اگر جہل بی؟ 26 یا ایچ برز کے ہستے، آ ڈائبٹک۔ ورگا بعد؟ نہ، بغیر خوراکا۔ بغیر خوراکا۔ بغیر خوراکا۔ باقی درمیان والا ہستے، آئی ہما پری ڈائبٹیز گوشاں کہ نہ، آئی تو شے آئی خوراک وارتا 100 ءَ چہ جہل بی، ہاں؟ خوراک نہ وارتا۔ خوراک نہ وارتا۔ نہ وارتا۔ بلے وارتے کہ آپ 126 بی۔ اے بغیر خوراک ہما گوشاں۔ اے درمیان کہ ہستے 100 ءَ گر 125، اے کہ ہستے پری ڈائبٹک ہے بغیر خوراکا۔ بغیر خوراک۔ خوراک نہ وارتا۔ لیکن آ نغن وارتا، 2 گھنٹہ پدا یا اچو آئی تو شما ٹیسٹ کرتا، 200 یا 200 ءَ برز کی بی آ ڈائبٹک ہے۔ آ کہ نارمل ہستے آ 140 ءَ کم بی۔ 140 ءَ کم بی۔ کم بی۔ 140 ءَ، 199 کہ ہستے آ پری ڈائبٹک ہے۔ یا امپیئرڈ گلوکوز ٹالرنٹ آئی ما گوشاں۔ آئی کہ خطرہ ہستے کہ آئی دیما کہ ہستے شوگر بوت کن۔ دومی ڈاکٹر صاحب، مطلب سائنس انچو ترقی نہ کتا کہ مکمل مردم علاج بی کہ آ شوگر والا وش بی، پدا ہرچی وارت کن، اے وڑ دنیگا نہ بوتا یا ہستے؟ نی ما یک مطلب امید ہستے، یک امید ہستے، آئی ما گوشاں کہ بھائی reverse be diabetes. Reverse be. Reverse be. آئی واسطہ ضروری یک تو ہستے مردم زانڈے بی بی، آئی شوگر نوخے نوخے بوتا۔ اگر آ وتی وزن کم کا، خوراک ذریعہ یا ہمیں کہ دوا بھی ہستا ہمیں ڈولا کہ آ وزن کم کنا۔ اگر 15 کلوگرام وتی وزن کم کا یا 10 فیصد وزن وتی کم کا، آئی ڈائبٹیز ریورس بوت کا۔ ریورس بوت کا۔ تو اے جوانیں چیزے کہ وڑ بوئے۔ اچھا، بعض انچیں ایکسپرٹ آں، کسے یوٹیوب ءَ گوشاں کہ اے وڑیں دوائی روایتی جوڑ بوتا، بعض چیزے مارکیٹ ءَ آگا، ایشانی بارہ تو چی؟ آئی ءَ چقدر ما باور نہ کناں، لیکن ما اچو کہ گوشتن کہ وزن کم بی، اچو کہ خوراک ہے، ورزش ہے، ایکسرسائز ہے، انجیکشن ہستا، ہمیں ڈول آپریشن بھی ہستا، آئی بیریٹرک سرجری گوشاں۔ آئی جسم تا کنا ہمیں ڈولا کہ آئی کہ ہستیں وزن باز کم بی، آئی ریورس بوت کن شوگر ڈائبٹیز۔ باقی عام اچو کہ بس وتی لیکو یا یوٹیوب آ گندی آ تو خطرناک چیزے۔ پاکستان سطح شوگر زیادہ بڑھگ ءِ وجہ چی بوت کنت کلا؟ یک تو جین ما گوشاں۔ یک ہستے یورپ تا مئے خاصیت ہستیں کہ با چربی کہ ہستے ایدا جمع کنا۔ لاف ءَ جمع کنا۔ ای چربی کہ ہستے باز نقصان۔